يا كربلاء جايينك عاشور. اسمع اسمع. قالوا نجيك الكربلاء جيبوهم نلاقيه. اي هو احنا من وقت السبي نريد لنا حج عليهم. قالوا نجيك الكربلاء جيبوهم نلاقيهم. هو احنا من وقت السبي نريد لنا حج عليهم. شفنا على خدنا وننتظر منينا ومتانيهم. اي جاوينهم فرجوا علي للكوكب نخليهم. جاوينهم فرجوا علي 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 علي. برقبهم نترز القاع تعجبك ولدك سباع، اللي يحاول لو يلذراع نذبحه. علي علي.